علیکم، امید ہوسی تساں سارے ٹھیک ہوسو۔ میں تہاݙا عدنان تے تساں ݙیکھدے پئے وے میرا یوٹیوب چینل عدنان ولاگز۔ تے اگر میری اتری صحیح لڳدی پئی ہووے ٹوپی تاں میکوں کمنٹ سے ݙسا ݙیویجو۔ بھائی بلال جیڑھا نا سبزی گھن تے ول ہے، اٹا سٹی ہے۔ ہݨ ٹردے سے اندر تے تہاکوں بندے اندر ٻیٹھن، مین منیجر ٻیٹھن، ڄلو ݙکھیندے سے۔ او جیڑھا ہے نا، او منیجر ٻیٹھی پرتوں نظردا پیا ہوسے تہاکوں، اندر ٹردے سے ݙکھیندے سے۔ اے فاضل بھائی کھڑے ہن چے دکان دے منیجر۔ ایݙوں جیڑھا نا میرا دوست آکھے میری ویڈیو نہ بݨائیں، میں کہ میں بݨیساں، میری ضد ہے۔ تے میں ویڈیو بݨایم۔ تے ہݨ اساں ویندے پئے سے سکول، ݙکھیندے تہاکوں جتھاں اساں پڑھدے رہ ڳئے سے۔ 3 تک پڑھے، استاد اساکوں مریندے ہن تے ولا میں چھوڑ تے نا پرائیویٹ بھڄ ڳیا۔ تے اساں تہاکوں ٹردے سے ݙکھیندے سے اپݨا سکول۔ ہوں کنوں پہلے میں کہم تہاکوں فاضل بھائی دی دکان تے اے بندے کوں ملوا گھنو، ساݙا سب توں بیسٹ فرینڈ، سارے کنوں اچھا ایہو ہے ساݙا دوست۔ اتے منہ کر یار۔ اے عمیر ہے تے انہیں دی اپݨی دکان ہے۔ کݙی چکر لڳا تہاکوں انہیں دی دکان وی ݙکھیسوں۔ تے ٹردے سے سکول، ٹردے ویندے سے تے ہݨ اساں تہاکوں سکول ݙکھیندوں۔ مزہ آندا پیا ہوسے تہاکوں ویڈیو ݙیکھݨ اچ۔ تے اڳی تے ٹردے سے تے ݙکھیندے سے، پچھوں چوک لنگھ ڳئے سے۔ بیک کیمرے نال تہاکوں سارا ݙکھینداں۔ اے تساں ݙیکھو، او سامݨے واٹر ہے، ݙکھینداں میں۔ او سامݨے نظردا پیا ہوسے واٹر ہے۔ چلو تہاکوں اڳی تے وی ݙکھینداں۔ دیہات ماحول ہے۔ آ ڳئے سے سکول کنے، تے سکول تہاکوں ٹردے سے ݙکھیندے سے۔ اندر جیڑھے نا ٻال وغیرہ پڑھدے ٻیٹھن، تے سوچیم ٻاہروں تہاکوں ݙکھا ݙینداں، کݙی اندر دا موقع بݨا تاں اندروں وی ݙکھا ݙیساں تہاکوں۔ اے پوری وستی ہے، پچھوں ݙیکھو اے گھر وغیرہ بݨے کھڑن، تے تہاکوں ٹردے سے ݙکھیندے سے ٻاہروں سکول۔ اے وی ڳلیاں ہن۔ اے ݙیکھو پچھوں سارے گھر وغیرہ ہن گاؤں وانگے۔ اے سکول آ ڳئے فائنل، اے سارا سکول، اے گرلز سکول ہے، اڳی تے بوائز ہے۔ اے اتے ݙیکھو اے گرلز سکول ہے۔ اندر ونڄݨ کائنا ݙیسن۔ چلو اڳی تے ٹردے سے، تہاکوں ٻاہر ݙکھیندے سے۔ اے سارا سکول ہے۔ صحیح لڳدی پئی ٹوپی؟ ݙسیجو یار کمنٹس اچ۔ ایݙوں ہک منٹ۔ اے جیڑھا ہے نا، ݙیکھو ٻاہروں سکول دے گند وغیرہ پئی تھی سٹ ویندے، ولا اتھوں ٹیالیاں وغیرہ چا ویندن، بلدیہ آلے اتھوں ٹیالیاں وغیرہ چا ویندن۔ اے سکول جیڑھا ہے نا، اے سکول ہے۔ اے پچھوں ݙکھیندے تہاکوں۔ لوک کپائیاں وغیرہ چݨدے پن۔ پچھوں اے سارا سکول ہے، اے ݙیکھو سارا سکول ہے۔ ایݙوں جیڑھا ہے نا، اے کپائیاں وغیرہ چݨدے پن، پچھوں نظردے پئے ہوسن تہاکوں، کپاہ وغیرہ چݨدی پئی ہے۔ اے ݙیکھو سارا پچھوں سکول ہے، او توڑ تک۔ ایݙوں کپاہ وغیرہ پچھوں نظردے پئے ہوسن، مینہاں وغیرہ، گاں وغیرہ چردے ودن۔ ڄلدے سے اڳی تے تہاکوں ݙکھیندے سے۔ بیک ہݨ ویندے پئے سے، اساں آکھے سے ایݙوں کبوتریں دا کھوکھا پئے، میں کہ او تہاکوں ݙکھائی ونڄاں۔ اے ریت ہے۔ اس سکول دے سامݨے ہی سارا مطلب کہ او بڑا پئے فری ہے، کلر وغیرہ ہے۔ اے سارے کپاواں ہن پچھوں، ݙیکھو سارے پھٹیاں وغیرہ رویندے پن، ہݨ تاں چݨیندے پن۔ سنسان اساں علاقے چ آئے ودے سے، اتھاں گھٹ ودھ آندا میں۔ میں کہ تہاکوں ݙکھا ݙیواں ساری وستی دا، مطلب کہ ایہو حصہ وی ہے، پچھوں بیک حصہ ہے ساݙا۔ اساں فرنٹ وچ ٻیٹھے سے، بیک حصہ ہے۔ اے کبوتر وغیرہ ہن، اے ݙیکھو، پتہ نہیں کیندے کبوتر ہن، کھڑے آ چا کھوکھا، بھلا میں کہ ݙکھائی ونڄاں تہاکوں۔ اے ݙیکھو، ہتھ تھک ڳیا ولا میں ݙوجھا او کیتم چا، ݙوجھے ہتھ کنے پکڑیم، صحیح تھی امدی پئی ہے۔ اے ݙیکھ کبوتر ہن۔ ایݙوں تہاکوں ݙکھاواں میں۔ اے سارے کپاواں ہن سارے۔ اتھوں جیڑھا اساں کھڑے سے، اتھاں اُچے ٹٻے تے کھڑے سے، پچھوں سکول ہے نظردا پیا ہوسے۔ ایݙوں ݙیکھو۔ ایݙوں جیڑھا نا، اے بھی سائیڈ ݙکھاواں۔ ایݙوں حویلیاں وغیرہ بڑے پن، او سامݨے حویلیاں بڑے پن، اتھاں پاݨی ہے۔ امید ہوسے تہاکوں ویڈیو ساݙی پسند آئی ہوسے، تے ویڈیو پسند آئی ہے تاں کمنٹس تے لائک لازمی کر ݙیویجو، تے میرے چینل کوں سبسکرائب کریجو، تے اڳلی ویڈیو دے نال حاضر تھیسوں انشاءاللہ۔ ہیں کوں اچھی اچھی ویڈیو گھن تے امسوں، اپݨے گاؤں دا ماحول ݙکھیسوں، دیہات ماحول ݙکھیسوں انشاءاللہ۔ ہیں کوں اچھی اچھی ویڈیو گھن تے امسوں۔ اساکوں ݙیو تھی اجازت، تے اڳلی ویڈیو دے نال حاضر تھیسوں۔ اللہ حافظ۔